عندما نتحدث عن التنمية في السودان يبقى الاحتفاء بهذه الموارد التي تشكل السودان تنوعا، ونحن دائما نتحدث عن هذا التنوع الإيجابي للسودان في تشكيل الذات السودانية وتشكيل الاقتصاد السوداني أيضا. كل تأكيد. في تفضل.